ئەسسالامۇئەلەيكۇم، ئۇيغۇر قېرىنداشلار ۋە شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلار. بۈگۈن يەنە سىلەرگە ئىككىنچى سۆزۈم، ماۋۇ بايىقىسى بىرىنچى سۆزۈمتى. يەنە ئازراق بىر نەرسىنى دەپ ئۆتىمەن. ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسى توغرىلىق ئازراق سۆزلىمەكچىمەن. يېقىندا مەلۇم بىر پەرزەنتلىرىمىز مەن بىلەن سۆھبەت ئۆتكەزدى. بۇلارنى ئاڭلىدىم. بىر پەرزەنتىمىز. مەن ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسى بىلەنمۇ بىرەر قۇر مۇشۇ بىر نەچچە ئاينىڭ ئالدىدا 6 ئايلىق خىزمىتىدىن بەرگەن دوكلاتنى ئۆزۈم قاتناشمىدىم. بارغان، قاتناشقانلاردىن ئاڭلىغانتىم. ناھايىتى ياخشى بىر ئىشلەۋاتقانلىقىنى. ئەمدى بىز يىللاردىن بېرى ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسىنى باشقۇرۇپ كەلدۇق، قېرىنداشلار. مەن بولدۇم، نۇرى تۈركەل بولدى، ئۆمەر قانات بولدى، شۇنىڭ بىلەن ھېلىقى ئىلشات ھەسەن بولدى دېگەندەك، ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسىنىڭ سايلاملىرى بىلەن مۇشۇنداق قىلىپ كەلدۇق. لېكىن شۇ ۋاقتىدا ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسىدا ئىقتىساد بارتتى. ئامېرىكىنىڭ NEDدىن بەرگەن 200-300 مىڭ دوللار ئىقتىساد بىلەن ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسى ئىقتىسادلىق ھالدا باشقۇرۇلۇپ، ھەم شۇ ئىقتىسادنى، ئادەمنى ئىشلىتىپ، ھەم داۋانى قىلىپ، ھەم مۇنداق ئېلىپ ماڭاتتۇق. ۋاقتىدا ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسىگە ھەممە ئادەم يۈگۈرۈپ، مەن سايلانسام، مەن بولسام دەپ، ناھايىتى ياخشى ئىشلار بولغان. لېكىن كېيىن بۇ ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسىگە ھەر قېتىم سايلامدا ھەر خىل ئادەملەر كېلىدىغان بولغاچقا، ئاشۇ ئامېرىكىدىن تەمىنلىگەن ئىقتىساد مالىماتتان بولۇپ كەتمىسۇن ئۈچۈن، مەن، ئالىم سېيىتوف، ئۆمەر قانات، ساجىدەم، ئاشۇ بىر نەچچىمىز، ئاشۇ ئىلشات ھەسەن رەئىس ۋاقتىدا بورت ئەزالىرى خۇرشىدەم دېگەندەك ھەممىمىز ئاۋاز قويۇپ، مەن بۇ ئىشنى بىر نەچچىمىز ئويلاپ، نۇرى تۈركەل دېگەندەك. مۇشۇ ئىقتىسادىي مەسىلىدە ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسىدىن ئىقتىسادنى ئايرىۋېتەيلى دەپ، مۇشۇ ھازىرقى ئۆمەر قانات باشقۇرۇۋاتقان كىشىلىك ھوقۇق پروجېكت قىلىپ، ئىقتىسادنى ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسىدىن ئەچىقىۋەتتۇق. ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسىنى ئاشۇ قۇرۇق ئىسىم بىلەن قويۇپ قويدۇق، ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسى دېگەن. پۇل بار ۋاقتىدا ناھايىتى جىق ئادەملەر تالىشاتتۇق بۇنى. ئۇ كېيىن تالىشىدىغان ئىشمۇ بولمىدى. شۇنىڭ بىلەن بۇ ھازىرقى پروجېكت، ئۆمەر قانات باشقۇرۇۋاتقان، نۇرى تۈركەل چېرمەن بولۇۋاتقان بۇ پروجېكت ھازىر شۇ ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسىدىن ئايرىپ ئاچىقىپ بەرگەن پروجېكتتە ھازىر ئۆمەر قانات ئەپەندىم دىرېكتور بولۇپ باشقۇرۇپ، NEDدىكى لۇئىسا خانىممۇ شۇنىڭ ئىچىدە ئىشلەپ دېگەندەك، ھازىرقى ئامېرىكىدا دەۋادا ئۆزى ئاشۇ ھۆكۈمەت بەرگەن پۇلغا، ستېيت دېپارتمېنتىمۇ پۇل بەردى. ئاشۇ تاپشۇرغان پروجېكتنى، تاپشۇرغان دوسيانى نېمىنى قىل دېگەن بولسا، شۇنى ئىشلەۋاتىدۇ. خوش. ئەمدى ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسىگە بۇ قېتىم قۇزات ئالتاي سايلاندى. بىردەم رابىيە قادىرنىڭكى نەۋرىسى ئىكەن دېدى. بىردەم يەنە بىر نېمە دېدى، يەنە بىردەم بىر نېمە دېدى. ئەمدى بىر تىيىن پۇل يوق ۋاقتىدا كەلدى بۇ بالا. كەلدى، ئۆزى پۇل تېپىپ كەلدى. ئۆزى پۇل تېپىپ، ئۆزى نامرات ۋاقتىدا ھېچكىم ئۇنى ئىزدىمىدى. بۇ پۇل تاپقان ۋاقتىدا خەلقنى ئىزدىدى. ئىزدەپ ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسىگە رەئىسلىككە ئۆزىنى كۆرسەتتى. ئاش 250دەك ئادەم قاتنىشىپ، بۇ بالا سايلاندى. مەيلى ئۇ مېنىڭ نەۋرەم بولسۇن، مەيلى ئۇ سىزنىڭ نەۋرىڭىز بولسۇن. ئۇ بىر ئۇيغۇرنىڭ بالىسى. شەرقىي تۈركىستان، ئۇيغۇرىستاندا تۇغۇلۇپ چوڭ بولغان. ئۆزىنىڭ تەخەللۇسىنى قۇزات ئالتاي قويۇپتۇ. بىزنىڭ ئالتاي تاغلىرىنىڭ. ھەم ئۇنىڭغا بورت ئەزاسى بولغانلار شۇنداق كۈچلۈك بىر ئىنقىلابچىلارنىڭ بالىلىرى بولدى. مەسىلەن، ئابلىكىم ئىلتەبىرنىڭ قىزى ئەلپىدار خېنىم، گۈلچېھرە خانىمنىڭ يولدىشى ئارسلان ئەپەندىم، سۈرەييە خانىمنىڭ قىزى ئىرادە خانىم، يەنە بىر بالىمىز بار. مىرزاتمۇ، ئىرزاتمۇ، ئۇ بالىمىزنىڭ ئىسمىنى ئۇنتۇپ قالدىم. مۇشۇنداق بالىلار بورت ئەزاسى بولۇپ كىرىپ، ھازىر بۇ ئۇيغۇر مەسىلىسىدە، بولۇپمۇ قانۇن ماقۇللاشتا ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسى ناھايىتى ياخشى خىزمەت قىلدى. ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسى مۇشۇ قانۇننى ماقۇللىتىش جەريانىدا ئاش 400 كونگرېس، 100 سېناتورنىڭ ھەممىسىگە 10 قېتىمدىن، 20 قېتىمدىن مەكتۇپ تاپشۇرۇپ بولدى. ئۇنىڭدىن كېيىن قانۇن ماقۇللاش مۇشۇ مەسىلىسىدە ئۇيغۇرنىڭ ھەرىكىتىنى ھەرگىز يالغۇز UHRP، ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، ئۇيغۇر مىللىي ھەرىكىتى، شۇنداق ئىككى تال تەشكىلاتنىڭلا قىلىدىغان ئىشى ئەمەس بۇ. خەلق ھەرىكىتىگە ئۆزگەرتىپ بەردى. بۇ قېتىمقى قانۇن ماقۇللاش جەريانىدىكى پائالىيەت خەلق ھەرىكىتى بولدى. خەلق ھەرىكىتى بولدى. بۇنىڭدىن بىز ناھايىتى رازى بولدۇق. مەيلى كالىفورنىيە، ئەينى ئاشۇ باھارگۈللىدىن تارتىپ، مايسەملىدىن تارتىپ، مەيلى ۋىرجىنىيە، مەيلى باشقا شتاتلارنىڭ ھەممىسى مۇشۇ يەرگە كېلىپ، كونگرېسنىڭ ئىچىدە مۇشۇ ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسىدىكى بورد ئەزالىرىنىڭ ۋە ئۇنىڭ بارلىق ئەزالىرىنىڭ يېتەكلىشىدە ئاقسارايدىن تارتىپ، ستېيت دېپارتمېنتتىن تارتىپ، كونگرېسكىچە ئۆزلىرى ھەرىكەت ئېلىپ باردى. ھەم ۋەتەندىن چىققان، لاگېردا يېتىپ چىققان زۇمرەت، يەنە باشقا قىزلىرىمىز ھەممىسىنى بۇلار يېتەكلەپ، نۇرغۇن يەرلەردە سۆزلىتىدىغان، ئۇلارنى باشقىلار بىلەن ئۇلاشتۇرىدىغان ئىشلارنى ناھايىتى ياخشى ئورۇندىدى. ھەم بۇ يەردە يۈەي چارپىمۇ بار، كىشىلىك ھوقۇق پروجېكت. ئۇ كىشىلىك ھوقۇق پروجېكت ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسى قىلىۋاتقان ھەممە ئىشنى قىلىپ بولالمايدۇ. ئۇلارنىڭ ھۆكۈمەت بەلگىلەپ بەرگەن خىزمىتى بار. مانى قىلىسە، مۇشۇ دوسيەنى ئىشلەيسە، ماشۇنىڭدىن باشقىنى قىلمايسە، سەن يۈگۈرۈپ يۈرۈپ ئۇيغۇر مەسىلىسىنى ئاڭلىتىپ، لوببىچىلىك قىلساڭ، پۇلۇڭنى تارتىۋېتىمىز. يا 10% قىلسا، يا 5% قىلسا، باشقىسىنى ما ئىشنى قىلىسەن دەيدىغان بەلگىلىمە بار. ئارتۇق قىلالمايدۇ يۈەي چارپى. ئەركىن، بېشى باغلانمىغان ئورۇن نېمە ئۇ دېگەندە، ئۇيغۇر ھازىر ئامېرىكا ئۇيۇشمىسى. شۇڭا بۇلار ئۆزلىرى، ئۆزلىرىنىڭ شەخسىي پۇلىسىنى چىقىرىپ، 80 مىڭ دوللار مائاش بېرىپ، ئامېرىكىلىقتىن ئىشقا ئالدى. يەنە مائاش بېرىپ، يەنە قوشۇمچە ئىشقا ئالدى. بۇلار ھازىر نېمە ئىش قىلىۋاتىپتۇ؟ مۇشۇ 6 ئايدىن بېرى قىلىۋاتقان ئىشلىرىنى مەن قارىدىم، مۇشۇ بۇ يىل قىلىۋاتقان ئىشلىرىنى. بىرىنچى، قانداق بولمىسۇن، ئۇيغۇرلار توي-تۆكۈن، نەزىر-چىراغ، يىغىن ئاچىدىغان بىر ئۇيغۇر مەركىزىنى ئېلىپ بەردى. ھەر ئايدا بۇنىڭغا بۇلار 10 مىڭ دوللار تۆلەۋاتىدۇ. مەسىلەن، شۇنىڭغا قۇزات ئالتاي ئۆزى تۆلەۋاتىدۇ ياكى يىغىپ تۆلەۋاتىدۇ. مۇشۇنى ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسىدىن قىلىۋاتىدۇ. 10 مىڭ دوللار ھەر ئايدا چىقىم قىلىش ئاسان گەپ ئەمەس. مۇشۇ جامائەتكە مۇشۇنى ئەمەلىي ئىش قىلىپ بېرىمىز، جامائەتكە ئىلھام بېرىمىز، جامائەتنى بىر يەرگە يىغىمىز، جامائەتنى ئۈمىدلەندۈرىمىز، ھەرىكەتكە ئەكېلىمىز، خەلق ھەرىكىتى قىلىمىز دەپ مۇشۇنداق قىلدى. ئىككىنچىسى، بۇ قېتىم مۇشۇ خىتاينىڭ بىكارغا ئەمگەك كۈچى قىلغان مۇشۇ ئىشىنى، خەلقنى قۇلدەك ئىشلەتكەن، مەن ئۆزۈم تۈرمىدە مۇشۇنداق ئىشلىگەن، مەن ئاشۇ تۈرمىدە ھەر خىل ئىشلەتكەننى كۆرگەن، ھازىر لاگېردا ئىشلىتىۋاتقان، ھەپتىلىك ئىشلىتىپ، ھەپتىدە بىر قېتىم ئۆيگە ئەكېلىۋاتقانلار، ھەممىسى ئەمگەك كۈچى، بىكارغا ئىشلىتىۋاتقان، ئەرزان قۇل قىلىنىۋاتقانلار. ئىچكىرىگە ئەكېتىپ قىلىۋاتقانلار بار. مۇشۇلارنى ئېرىنمەي، ئاشۇ سىستېمىلىك ھالدا ئېنىقلاپ، 400، 500، 1000 پارچىلاپ خەتنى توختىماي يېزىپ، ئاشۇ بورد ئەزالىرى توختىماي يېزىپ، ئامېرىكا كونگرېسقا، تاشقى ئىشلار مىنىستىرىگە، كىشىلىك ھوقۇق تەشكىلاتلارغا، ئاقسارايغا ئۇلارنى لەپەڭشىتىۋەتتى. ھەم ئۇلار بىلەن ئارقىمۇ ئارقا، ئارقىمۇ ئارقا تېرمىنال ئېلىپ، ئاپوينتمېنت ئېلىپ كۆرۈشۈۋاتىدۇ. بۇ ئوڭاي گەپ ئەمەس. ئاشۇ بىر مائاش ئالىدىغان ئادەم ئىككى مائاش ئالىدىغان كۆرۈشىدىغانغا تېرمىنال ئېلىش يېتىشىپ بولغىلى بولمايدۇ. يۈزمۇ يۈز ئارقىمۇ ئارقا سىز بېرىپ كۆرۈشۈپ بولالمايسىز. مۇشۇلار ئۆزى پۇل چىقىرالىغاچقا، ياندىن پۇل چىقارغان ئادەم ئىشلىيەلىگەچكە، ئالا ئولتۇرۇپ، ئالانى تېرمىنال ئېلىپ بېرىۋاتىدۇ، مالا بېرىپ كۆرۈشۈۋاتىدۇ. خەلقنىڭ ئاۋازىنى يەتكۈزۈۋاتىدۇ. بۇلارغا ھېچكىم ھېچقانداق پۇل بەرگەن ئورۇن شەرت قويالمايدۇ. مالا بىلەن كۆرۈشسە، ئالا بىلەن كۆرۈشمەيسە، مانى دەيسە، مانى دېمەيسەن دەپ شەرت قويالمايدۇ. شۇڭا بۇلار ئەركىن ھەرىكەت قىلىپ، خەلقنىڭ ئاۋازىنى يەتكۈزۈۋاتىدۇ. ئەمدى ئۇنىڭدىن باشقا يەنە نېمە قىلىۋاتىدۇ؟ ئامېرىكىدا ئالدىغا 7-8 يىل بولغان، كەينىگە 5 يىل، 4 يىل بولۇپ كەتكەن، سىياسىي پاناھلىقى بېسىلىپ كەتكەن مىڭلارچە قېرىنداشلىرىمىز بار. پۈتۈن ياش بالىلار، چوڭلار ئىنتايىن ئاز. مۇشۇ بىچارىلار ئىشلەش رۇخسىتى چىققان بىلەن ئۆزىنىڭ ھاياتى تۇراق ئەمەس. مۇشۇلارنى بۇدۇ، ئاشۇ مەكس دېگەن ھەم ئۇنىڭ بىلەن بىللە ئىشلەۋاتقان ئىرادە قىز، ئەلپىدار، ئاشۇ قۇزات، ئاشۇ نېمە، ئىنتىزار، مۇشۇ ئىشلەۋاتقانلار، ئارسلان، مۇشۇ بورد ئەزالىرى داۋاملىق يەنە يېنىدىكى قوللاۋاتقانلارنى يىغىپ، يىغىن ئېچىپ، يەنە بۇلارنىڭ، يەنە بۇنىڭدىن باشقا ئىككىنچى بىر گۇرۇپپىسى بار. قانداق قىلىپ مۇشۇ سىياسىي پاناھلىق ئالىدىغانلارنىڭ سىياسىي پاناھلىقىنى دەرھال چىقىرىپ بېرىمىز دەپ، بۇنىڭغا پۈتۈن ئادەمنى بىر-بىرىدىن ئارقىپ تۇرغۇزۇپ، تىزىملاپ، ھۆكۈمەتكە مۇشۇلارنىڭكىنى جىددىي چىقىرىپ بېرىش ھەققىدە نەچچە يۈز پارچە، نەچچە يۈز پارچە خەت يېزىۋاتىدۇ. ھەم ئارقىمۇ ئارقا ئۇچرىشىۋاتىدۇ. تاشقى ئىشلار مىنىستىرى بىلەن، ئىممىگرېيشن كومىتېتى بىلەن، كونگرېسنىڭ كۆچمەنلەر كومىتېتى بىلەن، ھەممىسى بىلەن ئالاقىلىشىۋاتىدۇ. قېرىنداشلار، مۇشۇ كۆچمەن بالىلارنىڭ مەسىلىسى ھازىر مۇشۇ كېسەل بىلەن، ماۋۇ پاندېمىك دېگەن نەرسە بىلەن مۇشۇ كۆچمەنلەر مەسىلىسى يەنە بىر ئىككى يىل بېسىپ قېلىش ئېھتىمالى بار. 3 يىل بېسىپ قېلىش، بۇ كېسەل قاچان تاقاپ بولىدۇ؟ ئىممىگرېيشننى تاقاپتۇ دېسە، مانى كونگرېسنى، تاشقى ئىشلار مىنىستىرىنى ئاقساراينى ھەرىكەتكە ئەكەلسە، مەخسۇس بىر گۇرۇپ ئۇيغۇرلار مەسىلىسىنى، مۇشۇنداق بېشىغا كۈن چۈشكەن مىللەتنىڭ مەسىلىسىنى ھازىر ھەل قىل دېيىش ئېھتىماللىقى كۈچلۈك. شۇنىمۇ مەخسۇس مۇشۇنىڭغا ئوخشاش پۇل چىقىرىپ، ئارقىدىن يۈگۈرۈپ يۈرۈپ، ئەگىشىپ يۈرۈپ ئىشلەيدىغان ئادەم كېرەك. ھەممىمىزنىڭ ئۆزىمىزنىڭ ئۆيىدە خىزمىتىمىز بار، 8 سائەتلىك، قېرىنداشلار. بالىمىزنى باقمىساق بولمايدۇ، ھېچكىمنى ھېچكىم ئەيىبلىيەلمەيدۇ. لېكىن 8 سائەتلىك خىزمەتنىڭ سىرتىدا چىقىپ ئىشلەۋاتقانلارنى توختىماي تىللاپ، ۋاقتىمىزنى شۇنىڭغا نېمىشقا ئاجرىتىمىز؟ توختىماي ئىشلەۋاتقانلارغا ئەيىب ئارتىپ، تاتىلاپ، قارا چاپلاپ، نېمىشقا ۋاقتىمىزنى شۇنىڭغا ئاجرىتىمىز؟ مۇشۇلارنىڭمۇ ئىشلىگىنى ياخشىغۇ. مۇشۇلارنىڭ ئۆزى پۇل تېپىپ، پۇلغا 200-300 مىڭ دوللار پۇلنى ئوتتۇرىغا سېلىپ، نەچچە ئادەمنى ئىشلىتىپ، ئارقىدىن شۇ ئادەملەرنىڭ ئىشلىگەن ئىشىنىڭ ئارقىدىن ئۆزى مېڭىپ، مۇشۇنداق ئىشلەپ بېرىدىغان ئادەملەر، بۇنى يوقىتىش ئەمەس، يەنە شۇنداق شىركەتچىلەرنى، يەنە شۇنداق كارخانىچىلارنى، يەنە شۇنداق ئىقتىدارلىق ئادەملەرنى يېتىشتۈرۈپ چىقىپ، ئاشۇلارنىمۇ مۇشۇنداق قىلىدىغان يولغا ئەگەشتۈرسەك بولمامدۇ؟ بىز مۇشۇنداق ئۆز مەبلىغىنى سېلىپ چىققان پۇلدارلارنى مۇشۇنداق يوقىتىۋەرسەك، قالغان پۇلى بارلار يېقىن كېلەمدۇ بىزگە؟ قورقۇپ قېچىپ كېتىدۇ. بۇلارنىڭ قېشىغا بېرىپ بەكرەك ئىشلەپ كەتسەك، بىزنىمۇ ئۇرۇپ يىقىتىپ، پۇلىمىزنىمۇ ۋەيران قىلىۋېتىدۇ دەپ. ئانداق قىلمايلى. خىتاي ھۆكۈمىتى ھازىر ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسىدىن خېلى چۆچۈپتۇ. بۇلارنى يوقىتىش ئۈچۈن قىلمىغان تەدبىرلىرى قالمايۋاتىدۇ. بولۇپمۇ قوزات ئالتاينىڭ مەسىلىسىدە خىتاي ھۆكۈمىتى قوزات ئالتاينى كۆزگە كىرگەن مىخ قىلىپ يوقىتىمەن دەپ تەييارلىق قىلىۋاتىدۇ. خىتاي ھۆكۈمىتىمۇ يوقىتىمەن، بۇنى قانداق قىلىپ يوقىتىمەن دېسە، ئۆزىمىز چىقىپ بىزمۇ قانداق قىلىپ يوقىتىمىز دېسەك، بىر يەرگە بېرىپ، ئاۋۇ نېمىگە، ھېلىقى، نېمە دەيدىكەن تۈركىيەدە، ئۇ ئادەمنىڭ ئىسمىنى مەن بىلمەيمەن. پەتۆچى دەمدۇ، مەتۆچى دەمدۇ، ئۇنداق دېسەك، يەنە بىر يەردە بىر نېمە دېسەك، ئەمدى ئۇلار بىلەن بۇ ئۇقمىغاندىكىن چىقىپ، ما ئېكرانغا چىقسا چىقىپ، ھەر، مەنمۇ ئۇقماي قالسام چىقىپ ئېكرانغا بېرىپ، بەلكىم باشقا بىر يامان ئادەم بىلەنمۇ، تۈركمەن دېسە، يەنە بىر نېمە دېسە، بېرىپ كۆرۈشۈپ قېلىشىم مۇمكىن. مەسىلەن، مۇشۇ 10 يىل جەريانىدا، مەن 15 يىل جەريانىدا نۇرغۇن يىغىنلاردا، مۇكاپات، دۇنياۋى يىغىنلاردا قېشىمغا كېلىپ، خەق رەسىمگە چۈشۈۋەردى، مەن تۈرك دەپ. مېنىڭ قېشىمغا كېلىپ چۈشكەنلەرنىڭ ئىچىدە مەن كىم بىلەن چۈشۈپ، كىم بىلەن چۈشمىگىنىمنى ئۇقمايمەن. نەچچە ۋاقىتتىن بىرسى بىرسى بىلەن چۈشكەن رەسىمىمنى چىقىرىپ قويۇپتۇ، مۇشۇلار ئەسكى بىلەن رەسىمگە چۈشۈپتۇ. مەن كىم ئەسكى، ئاشۇ يىغىنغا بارغان يېرىمدە مەن بىلەن چۈشۈۋېرىدۇ خەقلەر. شۇنىڭ ئۈچۈن بۇ بىزنىڭ مەيدان جەريانىدا بىر-بىرىمىزگە مۇنداق قىلتاق سېلىپ، قالپاق كىيدۈرۈپ، چىقىپ مەخپىي تىللاپ، ئاغزىمىزنى بۇزۇپ قىلىدىغان ئىشنى توختىتايلى. شۇنىڭ ئورنىغا ئىش قىلىڭلار. بىر تال خەت يېزىپ، بىرسىمىزنى تىللاپ، بىر تال خەت يازغاننىڭ ئورنىغا بىر تال خەت يېزىپ، كونگرېسقا تاپشۇرۇڭلار. ئەمما يالغۇز مەن ئۈچ خىل ئىشنى دېدىم دەۋاتقان. ئاددىيسى مۇشۇ پاندېمىكتا پۇل ئالالماي قالغان ئادەملەرنىڭ بىلمەي، ئانكېتا توشقۇزماي ئامېرىكا 1000 دوللاردىن ئېغىر بەرگەنلەر بار، ھەپتىسىگە 700 دوللار بەرگەنلەر بار، 10 مىڭ دوللار بەرگەن بار، ئۇنىڭدىن ئاز بەرگەنلەر بار، ئاغرىق بولغانلارغا پۇل ئاجراتقانلار بار. شۇنى ئۇيغۇرلار بىلەلمىگەنلەر، مۇشۇ خىزمەتنىمۇ ئىزدەپ يۈرۈپ، ئاشۇ مەكس دېگەنلەر، مۇشۇ ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسىدىكىلەر تىزىملاپ، مۇشۇلارغا پۇل ئېلىپ بېرىدىغان خىزمەتنىمۇ قىلدى. مۇشۇ بىلمىگەنلەرنىڭ ئاشۇ نادانلارغا مەن ئىش قىلىپ بېرىمىز بولدى. ئاق كۆڭۈل بۇ ئۇيغۇر خەلقى بۇ ئىنگلىزچىنى بىلمىگەندىكىن مانا قىلالمايدۇ دەپ. مۇشۇلارغىمۇ نۇرغۇنلىرىغا پۇل ئەپ بەردى. ھەتتا ئىقتىسادىي يېتىشمىگەن بەزى ئائىلىلەرگە يېمەكلەرنى ئاپىرىپ بەردى. بۇلار ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسى پۇل تاپىدىغان، پۇل ياغىدىغان تەشكىلات ئەمەس بۇ. بۇ جامائەت ئۆزى پۇل بېرىپ، ئۆزىنىڭ ئىشىنى قىلدۇرىدىغان تەشكىلات. مۇشۇ مېنىڭچە بۇنىڭغا ئىئانە قىلىپ ياكى ھەر ئايدا بەدەل پۇل تۆلەۋاتقانلار، بەك بولسا يا 100دۇ، يا 200دۇ. مۇشۇ تىللاۋاتقانلارنىڭ بەدەل پۇلى تۆلىگىنىگىمۇ ئىشەنمەيمەن مەن. ئۇلارمۇ بىر موچەن پۇل بەرمەي يېتىۋېلىپ بۇزغۇنچىلىق قىلغان. شۇڭا بۇ بۇزغۇنچىلىقنى كىم قىلىدۇ دېگەندە، سىلەر، بىز ئۇقماي، ئۆزىمىز بىلمەي ئاشۇ خىتاينىڭ دېپىغا ئۇس ئويناپ قالىمىز. شۇڭا بىر-بىرىمىزنى تىللاشنىڭ ئورنىغا كونگرېسكا خەت يازايلى. بىر-بىرىمىزنىڭ ئۈستىدىن بىر نېمە يېزىپ چىقىپ، يېزىشنىڭ ئورنىغا مەخسۇس مۇشۇنداق ۋاتساپلارنى ئۇيۇشتۇرۇپ تۇرۇپ ئادەم تىللىتىۋاتقان ئەھۋاللار بار. مۇشۇنىڭ ئورنىغا ئاشۇ ۋاتساپلاردا نېمە دەپ يازىمىز؟ نېمە قىلىپ خىتاينى يوقىتىمىز؟ قانداق قىلىپ ۋەتىنىمىزنى مۇستەقىل قىلىمىز؟ قانداق قىلىپ بىر-بىرىمىزگە ياردەم قىلىمىز دېگەن گەپلەرنى قىلايلى. ئەمدى ھازىر بىر-بىرىمىزنىڭ ئەيىبىنى دەيدىغان ۋاقىتتىن سەل ئۆتۈپ كەتتىكمىكىن دەيمەن. دەيدىغان ئەيىب بار. كەچۈرگىلى بولمايدىغان ئىشلار بار. خىتايغا مەخسۇس ئىشلەپ بىزنى مالىماتتان قىلىۋاتقان. بۇنى ھازىر ئامېرىكا ھۆكۈمىتى ئۆزى تەكشۈرۈشكە باشلىدى. ئۆزى ئاچىقىدۇ، قېرىنداشلىرىم. شۇڭا مەن بۈگۈن ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسىنىڭ بىردىن قىلغىنىنى دەيدىغان بولسام، بىرەر 200 ئىشلار بار قىلىۋاتقان. مەن ھەممىنى دېمىدىم. مەن بىر قىسىم گەپلەرنى قىلىپ، بىر قىسىم گەپ ئاڭلىغىپ قالغانلىقىم ئۈچۈن، مۇشۇ خاپىلىقلار بولمىسۇن، ئۇيغۇر ئامېرىكا ئەگەر پىكرىڭلار بولسا، يىغىن ئاچسۇن. ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسى يىغىندا بىرنى ئاچسا، جامائەت، ھەممىڭلار يىغىلساڭلار، خىزمىتىدىن دوكلات ئالسۇن، سوئاللىرىڭلار بولسا قويساڭلار، نارازى بولساڭلار ئەشەدە دېسەڭلار بولمىدىمۇ؟ دوكلات بەرسە بولمىدىمۇ؟ چىقىپ، يېزىپ، تىللاپ قىلغاننىڭ ئورنىغا. مەن كۆپچىلىككە بۈگۈن مۇشۇ تەۋسىيەلىرىمنى بېرىمەن. رەھمەت. ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسىدىكىلەرگىمۇ ھەم UHRPدىكىلەرگىمۇ رەھمەت.